Assalamualaikum, Assalamualaikum ya Ifwat. Waalaikumsalam ya Akmal. Hal anta musta'iduna li imtihan fi usbu' qadim Hal anta qad qumtu bi tadwin al-mulahazah? Al-mulahazah? Mulahazah? Al -mula Mula Asi, aku mau bi tadwin al-mulahazati ba'dan. Ila ayna anta? Uridu li muraja'ah ma'an fi fasli. Hayya. Hayyan. Assalamualaikum. Asif buta akhir. Waalaikumsalam. Hayya li sur'a. Haza ifwat. Huwa lam yakdun al-mulahaza. Hal mumkinu lam li muraja'ah ma'an? Sabak saya ifwat. Jami'una nuwajihu su'abatan ahyanan fi tarkiz. Ana aydan. Awajihu dhalika ahyanan. Lakin yumkinuna an nusa'ila ba'dan al-ba'dah. التعلم ليس بالضروره ان يكون بمفردك اليس كذلك؟ صحيح يا دعونا نفعل شيئا مختلفا سأطرحه اختبار صغير، كل واحد منا يطره .その سؤالا وكلهم يجب طيب يا فهمي سنبدأ بالسؤال الأول ما إعراب الكلمة يخفف من أية أعوذ بالله من الشيطان الرجيم أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون أنا أنا أعرف إعراب الكلمة يخفف uh, فعل مضارع مبني للمجهول مرفوع بعلامات Raf oho bidama, sah eh? Sahi mumpet, ya Iffah. Rakyu antal jawabu. Ajabah jayidan. Soalan tani min ana. Mahuai i'urabul kalima solatu hey. min <tongan> hadis. Puridotis solatul rukyat و و الخضاري.. أو صلاة السفر وأتم صلاة الحضر أعرف أعرف الكلمة صلاة من هذا من هذا الحديث فعل ما مبني على لا صحيح يا أكمل إغراب الكلمة صلاة في هذا حديث هو فاعل مرفوع وعلامة الرفع ضمة ظاهرة على آكه فقط. لسؤال أخر أريد كلكم جواب. ما إغراب الكلمة يسبب في هذا شغل والرزق أسرع من تلفة ناظر سببا إلى الإنسان حين يسبب أنا, يسببه أنا. Uh, الكلمة يسبب مرفوع بالضمة طيب ممتاز يا إخوان خالص يومي. نأكله في هذا اليوم هيا نأكل في متى؟ هيا بسرعة